اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمٰن الرحيم مان آهيان محمد سليمان آريجو. اڄ 26 مارچ 2025 جو ڏينهن آهي ۽ اڄ اسان جو موضوع آهي نانو گل آريجي جو شجرو جيڪو ضلعي نوشهروفيروز کان لڏي اچي ڳوٺ خير محمد آريجا ۾ آباد ٿيو هو. پاڪستان آزاد ٿيڻ کان اڳ جي جيڪو آهي سو اها ان جي لڏ پلاڻ ٿي هئي، جڏهن هو ڳوٺ خير محمد آريجا ۾ اچي آباد ٿيو. سندس نالو محمد گل عرف نانو گل آهي. ناني گل کي هڪ پٽ آهي، نور محمد. نور محمد کي ٽي پٽ آهن، نثار علي، نواز علي، نذير احمد. نثار عليء کي چار پٽ آهن، منصور علي، عرفان علي، عارف علي، مهتاب علي. نواز عليء کي ٽي پٽ آهن، نديم علي، نويد علي، حسنين عرف لالو. نذير احمد کي ٻه پٽ آهن، محمد گل، نور محمد. منصور عليء کي هڪ پٽ آهي، مدني. نديم عليء کي هڪ پٽ آهي، وارث علي. جزاڪ الله.